ماشي. Il y a eu beaucoup de chapardages. Les vestiges, les statuettes qui ont été chapardées au temps des Français, bien après l'indépendance, soi-disant pour explorer les lieux finalement, tout ça c'est la faute aux autorités, que ce soit local ou wilaya. Ils n'ont pas donné de l'importance à ce site pour le mettre en valeur, pour le préserver. C'est dommage. C'est vraiment dommage. On est allé sur un autre site où il y a des vestiges romains. Même si les vestiges romains, ils ont été abandonnés à ce niveau-là. ولا تبان سد بيار طيب بنت وايف نسيس وشيرات الشبحة والخميس ومي aucun contrôle, aucun respect à ce genre de... تعمير وين؟ وقيس تعمير dans quelle époque de façon de très ancien. يا توا تفدسيه هنا كاينه تفدسيه هنا اسم يخدم من لا بيست يتهدن لون ديمولي سي un mur qui traverse la partie Agataya, c'est un mur de soutènement parce que sur il y avait un site romain. C'est des Romains, il y avait un emplacement de l'un des ruines romaines qui sont ensevelies malheureusement. Et aucune fouille n'a été effectuée pour les explorer. On trouve de temps en temps une pierre, une statuette. Et malheureusement, c'est des petits vestiges qui ont disparu. Voilà, le mur, يروح هكا. Il y a même l'un des tombes qui sont éventrées. تبان في الطوم ذاكي. يروح هكا اثن المير اثن ذاك نورد فا المير. اثن المير بكيار طيب. ومن بعد ذاك هذوك سيمتيار. سيمتيار لونسيان سيمتيار. ايش واضح شت بلا ضين ذاكي. انو توا ثوره؟ باقي بدي الساقي باسكو هنا نكره هذا بدي الساقي لاقي لا بارتي qui se met en longe pour ouvrir la piste. Il y avait des jarres, ils ont découvert des jarres. D'ailleurs, la partie les jarres, malheureusement, ils ont été cassés par l'engin. C'était faqara ou sagoudé. C'est plein de morceaux de Et il y a même des ossements humains d'Ivanel. Ça, c'est une tombe. Et la tombe Nixon, toute cette partie était pleine d'amphores et de jarres. Très très ancien. وقي ديغس ولا شتي ديال سنقول مثلا صدوات التيبيا ما شفت اذا قتلنا اذا قتلنا مثلا الهرم نورمالمون مثلا هي des qui sont éventrés جنت انت ايوا هناك كيفون بونسيون دونك فرغ مثلا وكا نورد بار بريزات كاع فرم كان كي قرن سيدي سعد كان قبرت سيدي سعد انت دي بيير. Les dalles, c'est non, ils ont été c'est-à-dire découvertes داك اسمها فتح لا بيست داك داوهم. الوغ زيك تلا داك تزمور تندغ تنس تحشط داك خدمت شحال من تشمعات داسس ديزون داسس سيدي سعد داك. فرا هدنت.
هدت يا ثاني زمان تاع الشاطئ هدت كورو غير اللي بيس بورا يا ترار ذا قاعد من لا une pierre, ce qu'on appelle une pierre d'orientation. Ouais. À l'époque romaine. Il y avait une pierre taillée qui marquait sur latin. là. Et point. On zara le tu vois. Il n'y a aucune protection, le site n'est pas protégé, donc n'importe qui peut venir prendre une pierre, mais n'importe qui. كيما خبرت كي تقديم تقديم مليح. ولا شوين تنظر هذه السوره De temps en temps كان مظلنيون داكي. Cette la pierre, c'est ce qu'on appelle une pierre d'orientation. Alors l'est, l'ouest, le nord et le sud. Ça c'est romain. أتن نطر بير طايفة هنا نورد صغير سي مالير تصور بها كذا قرا فيش بون الدومين دي ستوار مي سكان رازال يتعوض الحل Ça fait mal au cœur quand on vient quand on constate des choses comme ça, la destruction, même les vestiges historiques, ça fait mal au cœur. Il y a un bassin taillé la pierre. À l'époque, كان خدمن فرندي سازمور يونا كاين فرندي سازمور وهذا كاين ستان طومبو دم بيبي يوم كل يوم دا شو هم كنت دي سفرة. Et abandonné aussi, تشوفوا ماذا. Même les Zaraïa Cheikh Ali, ils ont quelque chose d'historique. انوي Les Zaraïa Guinée. وقي Parce qu'il y a un passage de Guinée. Il y a un passage, il y a la pierre taillée, et c'est taillé. On verra, mais c'est une grotte qui est là, Guinée. خاطر معناتها الزمرين زخل الجزرة ils ont fait éclater les roches. Ces zmérina qui éclatent les roches. Il y a un passage de l'autre côté. D'accord. Voilà, c'est un genre de couloir. Ici, c'est des vraiment vieilles tombes. Hein? Oui, ils sont très vieux. Ils sont très vieux. Tu vois, d'ailleurs, la mousse, c'est mal de Zranus. Et en même temps, il y avait un site romain. Il y a des vestiges romains. C'est un autre passage grande. Un autre passage. Parce que c'était à l'époque c'était un lieu habité, c'était un poste avancé. Les Romains, c'était un point d'eau très important. Et les Romains, quand ils déchargeaient leurs provisions du forum de l'Est, il y a une route et ils font Arsidinam. C'est à partir de là, c'est les chariots, c'est les moyens de l'époque. Les approvisionnements vers الجمع اسمه جمع سرج. J'ai oublié le nom en latin. Il avait un nom en latin, جمع سرج. Sigana, Siba, quelque chose comme ça. C'était aussi un poste avancé de Rome. Le pierre tombe, c'est une tombe qui est très ancienne, la jouisse des cheveux.
هي مازال هاد السنة هادي مغرسة هي من لابيير يا رقاش. Pourtant, il est juste là. Juste les environs. اسمو ثودنا راه مقع. Hein? اسمو ثودنا. Avant-hier, il y a des années, non, nous faisons des nouvelles choses. Ah, il est là. سكن يعني شو كان اسمه هذا كذا يقرر بذاك السرد عنا. باش كنخدم فطول عادي. تجي فال. ها؟ تجي فال ها فات نديرو كنس. باش كتدخل. دوك واقي. واقي ستي ان باسان طايي لا روش. قارن باللي فرين دي سيزمور وهذا كاين ستين طومب لا دالين سيسكسن كذا السكيلات لا ديسبارو. Chacun sa version, mais le choix est zéro exactement. Mais c'est Roma, c'est un tombe de Roma. فيرا ذاكي تسولف الحضاقية الحضاقير كذا الراقير فصل المراقي نس c'était plein de vestiges qui ont disparu. الحضاقير كلية. الحضاقير c'est plein de vestiges وكسر هنا y a un parc communal اسمه غزان le parc هنا ils ont découvert des tombes des amphores des jarres قم ديوث جماعة تسندي لابيسين وضعونا تتجوال زبا دموع كتزرد سميت الجنس نظام وانا يمكن ماجي لو كان الزرد كيس نخدم القيمة امشي تنتصرف الجناسة كذا السنين القيمة نسمع ويا دقيت ورا جوميتر دقيت ورا دقيت c'est une borne géome c'est un triangle فهم مثل موسي تبان ميم لا بيراكي البنت اللي قراس اللي طاي بتاتر ميم ديلاتر بتاتر زرار ايه وضع جي طاي اون ديتر واقي ستان باساج تواليت سي با السنة كتير C'est la maison de la culture. والله خرج الاول سي با اروح ثلاث تشكيل كيما لا فيزيت شو ان تران فيلمي يا ميلوش دغما ديرين انتريسون يعني فيلمي لا غروتني وهذا غروتني C'est intéressant. لا غروتني وهذا بارابور خاطر قرنا هي انونداسيون بوتوار تفند هكا تزوار حسبها غير لا قصد الدواء لاصوصا كافايه اشنو ناس تشكيل ذاكي ثواركا الور هكا ثواركا ثورا بون il y a d'autres sites mais ils sont loin de l'autre côté de la montagne il y a trois auteurs qui ont décrit des époques différentes de l'histoire de Tawarga. Alors récemment, c'est Abdelrahman Yefsah qui a reçu le khair, par la même occasion. Et Brad, à toi, elle en face. La petite montagne est en face. Entre les deux collines, il y avait un grand village, un petit royaume. C'est comme le royaume de Koukou, qui guerroyait constamment avec les Aïtqas. Il y avait ثلاثة يدرومن. Alors, Aït Venethor du côté de l'Est. Aït Selgem Bafir de l'Est. Et Wait Wagenoun. Ils sont donné rendez-vous à la karaté Nefsaoun, le Jama'a, Anzaten. C'est là que s'est déroulée la grande bataille avec les Turcs. D'abord, l'invasion des Turcs. En bas, même à l'époque des Français, c'était la même chose. Les Français تبعاً les Turcs. Ainsi les Turcs. Arthouarga, au fond de la terrasse de passage, à c'est-à-dire les détails de l'histoire de la bataille, on ne les connaît pas. Il n'y a pas eu de recherche. خاطر نكون اللي نورنا واش درنا غادي الحاج
حكون داكاكي في التواركاكي ابري لا يوم كوزاني وسنا كاع حكايه شطح تقسيطيس ينايد باللي مقرا يوم توركا ينايد باللي بصح وسند الجهنون هذاكي باش تفكنا فوس كونتر لي تورك اذا غن كونتر لي فرونسي سيتادير يا يو دو باتاي داكي ميم شون دو باتاي ميم شون دو كونتر لي باتاي تورك دابور اي بي كونتر لي فرونسي لانفازيون فرونسيز يمكن نقارن سنزاتن مزال خاطر انت ميد دراسي سيدي نعمان وي سيدي نعمان بدنا نضل سيكي يتفقوا فريد سيدي نعمان الرومان ماس لاقي با سيدي نعمان رانو فان دي ستاتيو ديالنا وفان دي فيستيج خلال لي فيستيج يفان ديالنا peut-être on a exploré la route il va trouver encore plus مي يسحب سيدي نعمان وسناكي كونتاكتيرتن ولكن كونتاكتير يعني في بارتي du comité du village il faut chose rare donc les gens maintenant c'est-à-dire ils s'intéressent pas soit de la culture شغل يكون ancienne ايغر c'est-à-dire ils gèrent تجارين قفة رمضان تجارين امشي ديستريبين يخامن اثان ذيه تفقد تركع الى قدنا فلاس اثان سادنا برديهين يرهد لي شرعان اثان ذيه فضيس درس مركين الغاشي يوكل الذهون التفوه هذيك نقارن السون ليسونسيال وي en 1963 هناك قانون المهاجر العربية الناس تطهير اللسان المغربي تطهير اللسان المغربي لاسينيسمون دو لا لونغ ممكن تسميك مغربي فهمت الريان كيكون عربيزي نكوني ذاكي قرنا سورة كديني كدير باريكسون تتفو لان دي زوبجي كي قال دي فالور اسمح لي يجنا الحاجه قلا غير ورقع نزرا باللي لا ولاد بومردس كنا قلت قلا غير ورقع نزرا باللي لا ولاد بومردس خربون تيد كني قارن مي الا كان نزرا في حاجه هي مثلا تدينا غير جاسي مسكين لا راه بالجيريان سيجي بربر يفكون مرات يفكون عربيزي بربر مولود فرعون سميت مولود مامري يناد باللي يتمثل لنا عرفنا كاين الجزائر حتى تعرف يتمثل لنا يخدم ميم انيتود في لا بويزي دهن الغرب يفدر دي سميس كاين دينا كي ديباس توت لا بويزي كي يونيفرسال دوك زعما دينا يتمثل يون ينطق استعرف من الجزائر يون ينطق مزيغ من الجزائر يون ينطق قبيله فهمت سيتادير دور ذاكي مثل الحاجه اتفضل باغ اكزومبل يون ذاكي تورقع كايني لاصيو تاع عرف نغتفض يون ذاكي تورقع كايني لاصيو تاع روماني نغاشو ونا يا بروبليم يس مي لو كان قرات دا شاك فوا لو كان ديال سان شينوا ذاكي الدينين كايني في كميله ناسيوناليتي الجيريه هاد خدمه بو لي زانتيري تمازغه اسف على ناسيوناليتي هادي يوالي اسيني جو سويز انا مازيغ جو سويز انا الجيريان اسف كثام طوط سانو تقوارت وي فهمتي ماليش العباد مخالطون مي ديفون لانتيري بمكانني باسكو ما غاتيجي تورقات ديفون لانتيري دا نوتر بيي قالك لا خداع اكزاكتومون كثري امريكان تروحوا للجنازه وانا مره مي قبل هنا سيني ايام امريكان il travaille pour les intérêts de l'Amérique il devient américain فوالا ستدير مختامر دوني ترو داك زمان خم كيلقاو قاعبو كاع عايشين بارزوم كاين دوريجين ويا يا رين كي بروف يا كات جينيراسيون على واش وصلنا واد راسيس يا قدر ديك تموت مازغا يتموت مازغا هذا مازيغ ديفون لي زانتيري مازيغ هذه يا ربي سعد يا ربي سعوديت هذه يا ربي سعد تقول سميت الدزراي كاين طاي لا رابيزاسيون لا فوالا ليش تجي فهمه نظر ما هذين لا رابيزاسيون لا ريجيون كي لي دو لان à l'époque turque. Les Turcs, ils ont tout le temps utilisé l'arabe pour la communication, pour l'administration.
Et on se retrouve avec un mélange de travail في كتارة. ما هاديش إيه. دونك سا ترافاي بور لانتيري توركا Oui, دونك mais سا ترافاي بور لانتيري دو لا ريجيون بور لانتيري يا با دو بروبليم ما نطق كاين كي هو non, تصل بقرنا ثور قادر الصارة. خاطي C'est pour leur expliquer que c'était les Turcs ولاش دياس qui ont administré la Guinée. كي تهضر ستروميت ستروميت واش دياس باسكو غرقت Ouais. تهضر ستارات خاطر اللي كيبغى وين نزمع الناس القبائلي ولاش دياس ليسونسيال اون كون ترافاي بور لانتيري مورتاغي سي تو Un café لطفة. كيف شو كاس القهوه كاس القهوه اش تدير في ورقه Le mot Thawarga, c'est un mot berbère qui veut dire la fourmilière. ايه في ورقه في ورقه سي لا فاميليا Voilà, c'est la fourmilière. Donc la guérilla, j'ai imaginé, d'après le mot j'ai imaginé, j'ai déduit de mec avec la guérilla de la c'était plein de grottes. C'est pas grave. إذا النسيم ديك من سيتي لا رابيتاسيون تاخذ سدوا تاع الساعه وي تفضل تشوف الدرو بس كل وين تسمع ولا شيء ils ont été ensevelis اسم اللي راسين l'assassin même les français ils ont peut-être fait exprès الدبله الممر وداروا في الشغل دونك يعني قارن دارن زيكوني لي لاسوسياسيون ديالو اللي مثل في مستوى وغادي ناس بيزار ديما كيقولوا غادي يخدم تخدم سي بور سا كيقالوا تو دي زوبجي ولا كدير كاين انا جيستيون ماشي ولا تريد بيسقان هذيك زيك يمكن يدبر فيك كثير في المحصول الفرج مع الناس الاستثمار بيتيزيوزو محصول الفرج يعني كويدير في الباقي تما دار سي با فري شي صوندي ارجوك تكتب يبدا السيت تاعك سيت تمثيل وكاتب في مثل السينار بون برك كيربيني جداري كيفيري المس نميس المس نميس كاين ناس اللي تخلي بعض كثير في الجديد كيفيسيد سور باش ديس بريف كتبت مني الحمد في الرجال هذه بروفورما في السويس تيجيزيس تي جي غارسون اي اس اي اس هذه بروفورما تيجيزيس فين بعد اسمك في فرنسا وفي سبور اسباني On les Français, c'est Orosmel. انا نقدر نغدا على الدبر اللي كتبت لي مارسيل فروج ثورقا سي كان فيلاج كي اكزيستي افون تيزيوس Oui. هناك بالك هذا دوطر سيت عندهم في السياره حرمتنا قال الناس اللي كيقراو الزرب كيقراو زون كونستيرني دوسو فريمون دونك سي واعرن ولا ربك لا تقدر وكانين لانه بالك بور بينيتري الانتيريور plein de sites لو كان صاد الانسان وقت les visiter لو شو زروا الورقه سي plein de sites historiques mais ça il y a le contre-temps qui le dit كم واحد انا عملت تقدر تبري يا دي سيت Il y a des sites très précieux, mais قويلة الغاشي يتصبحن وغانا بريفي. مي زبادي بلي الحمد لله هنا قويلة الغاشي بقات من الحراز هنا خاطر. سي بور لي بريزيرفي Ils sont pas valorisés comme ça. Ils sont cachés, ils sont pas valorisés. لانه غطا صافي سا كيلكو شوز هكا كاينين على الانتيريور دو سون جاردان بور لوي كيقارن يسهل على البورتون اشيني بالك غازرو كان يبنى كان هكا كثير ديال الطعمي مي مرض ديال كيف كان كيقول ان سبيسياليست دون الدومين اوتوماتيكمون J'ai des archéologues Bon, الشيخ هذه الوقت نروح parce qu'on doit visiter أجل أريد كاجي طبيعي هذاش. أشحال أحتاسب ذاك؟ أشحال أحتاسب؟ دينا. كان جاي ولا هنا صحيح. Oui. كاين اللي راه كيكتب مرافق باسكو سي لوان الا عبرت له هذاك
ايه فوالا دوك قدام واحد لا تكون صح. فوالا لك الساقع سيد الصباط النوغال افري ندبوغ دوير النوغال كيفاش جي لي زيماج تورقا تورقا صح عندك نين لاعو كسارين عندها تقارا ذاك لا زونير لونسيان فيلاج واكي اللي طري ريسونسي ديال لوتيزمون لي باتيمون هكايا لي زاني 90 لور دو لا بيريود ديال التيروريزم ايفن لي باتيمون هكا يسيروا ولد الغاشي تدار هذاك ترى هي ميلونج دو مونتاليتي هكايا كل يوم د العقل ياسم كل يوم مي لو فيلاج وسار ترى الهرج اليوم برانير كثير ذاك لو فيلاج وسار لونسيان فيلاج سي لو كالم توتال pour dormir pour se reposer il y a pas bien l'ancien village aussi Tawargagi c'était un village de moulins à huile il y avait au moins 6 moulins à huile dans le centre du village وخدمت لان العوام من دا خدمنا رماد الموطني تيلمون يتروز مو طايبه لو فيرسون سود ديال لاصاصا هنا يركز زمور الرون تا وانت دي كوتي بافير ياك ولي ديك لو كوتي بزرويا كي وسعنا راه المعصرات دونك هذاك هو ركب كيتجمعنا زمور سميت تا وانت الزن الفيل دوليف عندك توركا سيتي meilleure qualité. Mais dommage يبدل الوقت بدلت لي سيزون انا بيردير مثلا الخير من زيك راه لما ولا الناس راه لنا تقنت نقول سور تقنت سبورت اوليفي ني با انترتينير زيك بور لونترتينير تزوني باول نقشنا غير الزمرين تزوني باول نثي مزون دين بير دو ترى ولاش tout est pas content. قلت فرسن pourtant خدمنا دي فوري خدمنا الناس لا بيس تاكسي مي لي جون كي ترى سون فوتي بيردي لا ريكورت هذه هو اللي مولانا يساعدنا راه تمارت كلمه راه الغابه الخمس زمور نسى قلنا القهوه طرف هذا اللي تسكيني لو كان نقرا لو كان تغالت معاش الخدمه نزيك ذاك رزاسوس كار سروه فانت يبون كريفي دو فان الماكين ثورة الورا كاف درواسي ديلي سازور هكا فساون افير هكا سيدنا من بنا تتباب ماس لا ثورة باب ماس هذا اللي نتجوراه هنا سي اون بورت يا زي راه شكيت يقول يا جل الرحمن بغيت كنت سبعين مجوز ديجن راه مجوز ديجن تقول هذه هي سي بوكو بلوس دي فيغور سي بوكو بلوس دي فيغور دونك هذا اللي خصنا تتفوق يوت ابان كومبارا كتبدا يخدم بويتو